ڏٺو محرم ماهه سنڪو شهزادن ٿيو. ڄاڻي هيڪ الله پاڻ وڻنديون جو ڪري. محرم جو مهينو ڏٺو آهي ۽ دل ۾ شهزادن امام حسن ۽ امام حسين جي جهوري لڳي آهي. هڪ الله کي ئي هر راز جي ڄاڻ آهي جو پاڻ کي وڻندڙ ڳالهيون ٿو ڪري. محرم موٽي آيو، آيا تان امام. مديني جا ڄام، مولا مون کي ميڙين. محرم جو مهينو موٽي آيو، پر امام واپس نه وريا. اي الله! شل مون کي مديني جي ميرن سان ملائين. مير مدينيان نڪري، آيا نه موٽي. ڪارا رڱج ڪپڙا، ادا نيروٽي. آئون تني لئه لوٺي، جي مير مسافر راڻيا. شهزادا مديني کان نڪري وري واپس نه آيا. ڪربلا ۾ وڃي شهيد ٿيا. ادا رنگريز، ڪارا ڪپڙا، ماتم جا وڳا رڱج. مان انهن مسافر ميرن لاء ٿي جلان، جي گذاري ويا يا شهيد ٿي الاهي عشق ۾ رڱجي ويا. سختي شهادت جي، مڙوئي ملار. ذرو ناهي يزيد کي ئي عشق جو آثار. ڪسڻ جو قرار اصل امامن سين. امامن لاء شهادت جي سختي الاهي رحمت جي بارش هئي. انهيء الاهي عشق جي اهڃاڻ جي يزيد کي رتيء ماتر به پروڙ نه هئي. امامن جو ازل ۾ ئي سر ڏيڻ جو انجام ڪيل هو. سختي شهادت جي نسورو ئي ناز، رند پروڙين راز قضيي ڪربلا جو. شهادت جي سختي حقيقتي محبوب ڌڻيء جي طرفان هڪ خالص ناز هو. ڪربلا جي واقعي جي ڳجهارت ڪي ڪامل عارف ئي پروڙي سگهندا. چنڊ وهاڻيء چڙهيا، مل مدينيان مير، ان سين طبل باز تبرون، ڪنڊ ڪٽارا ڪير، عليء پٽ امير، ڪندا راڙو رڪ سين. هي سورهيه امير، امام حسين ۽ سندن ساٿي، چنڊ لٿي مديني کان جنگ لاء سوار ٿي نڪتا. هنن سان نغارا، شڪاري باز، ڪهاڙيون، ڀالا، خنجر ۽ بڙڇيون ساڻ هيون. عليء جا پٽ امير رڪ جي هٿيارن سان جنگ ڪندا. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون، منهن نه موڙيائون، پسي تاء ترار جو. ڪربلا جي ميدان ۾ اچي تنبو کوڙيائون، يزيد يزيد جي لشڪر سامهون جوش ۾ اچي جنگ جوٽيائون، ترار جو تاب ڏسي ڪو نه کاڌائون. ڪامل ڪربلا ۾ اهل بيت آيا، ماري مصرين سين تن ڪافر ڪنبايا، سچ ڪي بيبيء ڄايا ههڙا سورهه سپرين. حضرت پيغمبر صلي الله عليه واٰله وسلم جي ڪٽنب وارا ڪامل ڪربلا ۾ آيا، مصر ۾ جوڙيل ترارين سان دشمن جي ماڻهن کي ماري ڪافرن کي ڏهڪايائون. بيشڪ بي بي فاطمه پيغمبر صلي الله عليه واٰله وسلم جي نياڻيء ههڙا پهلوان ڄڻيا. ڪامل ڪربلا ۾ آيا جونگ جوان، ڌرتي ڌٻي لرزي ٿرٿليا آسمان، ڪرهه هئي ڪان، هو نظارو نينهن جو. هي ڪامل ۽ زبردست سورهيه ڪربلا ۾ آيا. زمين ڌٻي لرزش ۾ آئي ۽ آسمان ڌڏيا. هيء ڪا معمولي جنگ نه هئي، پر هيء الاهي محبت جو ڪرشمو هو. تو ته ڪهائي دادلا، محب مارائي. خاصن خليلن کي، سختيون سهائي. الله صمد بي نياز، سا ڪري جا چاهي. انهيء منجهه آهي ڪا اونهي ڳالهه اسرار جي. ڌڻي پنهنجا دوست ڪهائي ۽ دلبر مارائي ٿو. پنهنجن خاص دوستن کي سختيون ٿو سهائي. الله بي پرواهه اها ٿو ڪري جا کيس وڻي ٿي. انهيء ۾ ڪنهن ڳوڙهي ڳجهه جي ڳالهه سمايل آهي. ڏٺو ڪال ڪهين، جهونجهار ڪو جهڳڙو. هاٿين هڏ مڇايا، ريلو رت نئين. ڀانء سا سئين، جيان جيء جوکو ٿئي. اهڙو ڪو آهي جنهن پنهنجي اکين سان هيء سورمن جي لڙائي ڏٺي. ويڙهه ۾ هاٿين رت جا ريلا وهائي پنهنجا هڏ ڪپايا. سورهه انهيء منزل کي آسان ڪري ٿا سمجهن، جتان جان کي جوکو آهي. آيا اجارين ٽنڪ تراريون تيورا، سانگيون سائن هٿ ۾، ڪلهون نه لاهين، اڀائي آهين مهائي مرڻ تي. هٿيار صاف ڪندڙ آيا آهن ۽ ڪهاڙيون ۽ تراريون چمڪائي اوجهل پيا ڪن. سورهين جي هٿن ۾ نيزا آهن ۽ انهن کي ڪلهن تان هيٺ نه ٿا لاهين. اهي شهادت جا شائق مرڻ لاء تيار بيٺا آهن. هڻڻ، هڪلڻ، ٻيلي سارڻ، مانجهايان مرڪ، وجهن تان نه فرق، رڪ وهندي راند ۾. ڌڪ هڻڻ، گهوڙن کي هڪلڻ ۽ ساٿين جي سار لهڻ، اهو سورهين جو مرڪ آهي. اهي رڪ جي بازي، رڪ جي هٿيارن سان لڙائي ۾ تر جيترو به ويڇو نه ٿا وجهن. هو ساندهه لڙندا ٿا رهن. بهادر گڏيا بهادرين، کڙڳ کلول ڪن، وجهن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڻن، ڪرن ڪنڌ نچن، رڻ گجيو راڙو ٿيو. سورهه سورهين جي سامهون ٿيا آهن ۽ ترارين جو ڪڙڪو پيو پوي. هو هڪلون ڪيو ڌڪ پيا هڻن ۽ ڌڙ ڌڙن جي مٿان سٿ ڪيو پيا ليٽائين. بهادر پٽ تي ڪرن پيا ۽ ڪٺلن جا ڪنڌ پيا نچن. جنگ جي ميدان ۾ شور ۽ هل مچي ويو ۽ روڄ راڙو برپا ٿي ويو. هوڏانهن هن هاڪاريو، هيڏانهن هي هڻن. سرنايون ۽ سنڌڙا ٻنهي پار ٻرن. گهوٽن ۽ گهوڙن رڻ ۾ لائون لڌيون. هن طرف هنن هڪل ڪئي، هن طرف هي هٿيارن سان مارو پيا ڪن. شرنايون ۽ توتارا ٻنهي طرفن کان پيا وڄن. سورهن ۽ سندن گهوڙن جنگ جي ميدان ۾ ڪري هڪ ٻئي سان ڪنڌ ملايا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. گهوڙن ۽ سورهيه سردارن جو جيئڻ ٿورن ڏينهن لاء آهي. هو ناگها شهيد ٿيو وڃن. هو ڪڏهن محلن ۾ آهن ته ڪڏهن جنگ جو ميدان وڃيو وسائين. هو ڪڏهن محلن ۾ سيجن تي ٿا ليٽن ڪڏهن جنگ جي ميدان ۾ خاڪ ۾ وڃيو سمهن. جهمنديون اچن جهوليون جهونجهارن جون، پايو ٻڪ ٻوهار جا، ان جون وهون واڪا ڪن. پچين پار ڪڍن، رڻ گجيو، راڙو ٿيو. سورمن جون جهوليون جن ۾ سندن لاش آهن، لڏنديون ٿيون اچن. سندن زالون مٿن تي ڌوڙ جا ٻڪ وجهي پار پيون ڪڍن. هو پاڻ پٽي ورلاپ پيون ڪن. جنگ جي ميدان ۾ حشر ۽ روڄ مچي ويو. ڪانڌ ڪلارين ڪپڙين، ور ونهايو آء، جت سانگين جي سٽ وهي، ات وک وڌندي پاء، تان تان ڀو م ڀاء، جان جان نوڌين نه چڙهين. اي گهوٽ!